واجہ بابا صدیق ءِ لوگ ءَ یک ریڈیو کپتگ ءَ پرشتگیں۔ من جست کو اے ریڈیو کئیگ انت؟ گوشی آچو نامیں مردے بیتگ، مئے کرا ہمدا آئی ریڈیو انت۔ و ایشی پشت ءَ یک بلاہیں قصہ ئے ہست۔ اے مرد ءَ را سیلون ءِ گوشدارگ ءَ سک شوق بیتگ۔ و ظہور شاہ ہمے لوگ ءَ موجود بیتگ، آ واجہ ءَ را آل انڈیا گشت گوشدارگ۔ اے ناوانندہ مردے بیتگ۔ ایشی ءَ سیلون کہ بیا بچکاں گپتہ داتہ ایشی ءَ را، ایشی ءَ ریڈیو ایر کتہ۔ ظہور شاہ کہ شپ ءِ 11 بجا بست کتہ، آئی ءَ گت ءِ سرا کتہ آل انڈیا ءَ۔ سہب ءِ سرا پدا ایشی ءَ چالو کتہ داں ریڈیو گت جنگ ءَ۔ ایشی ءَ وتی ریڈیو برتہ یک مستری کرا، واجہ منی ریڈیو گت جاں۔ و ما سیلون سرا کناں گت جاں۔ ہری شریں بیگاہ بیا ما تئی ریڈیو شر کناں زر دیاں۔ بیگاہ پدا کہ ہستے آئی ءَ ریڈیو سیلون سرا کتہ چیر داتگ۔ شپا پدا ظہور شاہ ءَ گت گوش داشتگ۔ ایندگہ صبح پدا ایشی ءَ ریڈیو پچ کتہ، پدا آل انڈیا گت جنگ ءَ۔ اودا بچکاں جست کہ چہ قصہ ئے؟ آ گوشتہ تو نزانے کہ ظہور شاہ کسے جادوگرے؟ ایشی ءَ سیلون چہ کشتہ، میٹر کشتہ اور گت ءَ مان کتہ۔ ہمے زار ایشی انچیں زار گپتہ، انچیں ہژم کپتہ کہ ایشی ءَ ریڈیو جند پروشتہ۔ دوئیں گپاں دیم برگا ما بلوچستان اکیڈمی کیچ ءِ پاگواجہ کہ ادا موجود انت، ڈاکٹر فضل خالق ءَ گوں دستبندی کناں کہ آ بیا وتی ہیالاتاں درشان بکنت۔ واجہ فضل خالق۔ ممکن ہے واجہ ادا موجود نہ انت، بلے مغرب پیش موجود ات۔ بلے۔ خیر، ما گپان، دگہ پیغامے واجہ مہندس کریم میر عبدالغفور نیمگا چہ شمئے دیما پیش کنت۔ واجہ مہندس کریم۔ مراگش ءِ براہندگاں، میر عبدالغفور مروچاں بیمار انت، آئی واسطہ دعا بکنیں، اللہ تعالی آئی شفا بدنت۔ آئی پیغام وانگا چہ پیسر من اے گوشگ لوٹاں کہ اگر میر عبدالغفور ءَ مارا مالی کمک مہ کتیں، مروچی سید گنج چاپ نہ بوتگ ات۔ آئی ءَ چہ رند اٹلی ءِ سنگتاناں ہم مالی کمک کتا مارا، یعنی پارشل کنٹریبیوشن کتا۔ اور جان محمد دشتی صاحب ءَ ہم مارا مالی کمک کتا کہ ما وتی کار شروع کتگ۔ اسماعیل ممتاز بحرین ءَ ما سک بژنیگیں آ نیتکا، آئی ءِ ہاں سرپرستی مارا حاصل بوتا۔ و ہم ایشی چہ پیسر یک انچیں دورے اتکا کہ مئی کرا یک ایڈی پیسہ نہ بوتا، مارا واجہ حسین اشرف ءَ کوئٹہ ءَ توار کتگا اور چیزے مئے کتاب ما شنگ کتا بوتگاں، آیان ءَ سیٹ مارا بہا کنائینتگ انت، داتگ انت۔ تو آئی ءِ زراں چہ ما وتی کتابت ءِ کار شروع کت۔ اے حقیقت ءَ کہ من شمارا گوشاں، ایشی علاوہ دگہ سنگتاناں کہ مارا مالی کمک کتا، آ امارات ءَ بیتگاں، گوادر ءَ شما وت بیتگے، او مسقط ءَ ہم مارا مالی کمک رستا۔ دومی گپ اش انت کہ مارا اکیڈمک جو ما مدد رستا، آ درو بلوچ راج ءَ چہ رستا مارا، آ درستانی ما منتوار ایں۔ خصوصاً مئے مراگش ءِ توکا ما مبارک قاضی ءَ گندگ ءَ آں کہ آ مئے ہمراہ بوتا شروع ءَ وتی نوکری ءِ سلسلہ ءَ پدا شتا۔ اور ہمے پیم واجہ بیگ محمد بیگل کہ مئے کماشیں مردمے اور آئی ءِ سرپرستی ہم مارا حاصل بوتا، بلے آ وتی ڈومیسٹک پرابلمز ءِ وجہ ءَ چہ مارا چہ کمو دور بوتا، لیکن آئی ءِ ویل وشنگ ہمیشہ مئے گونا ہور بوتا۔ تو ما درستان ءِ منتوار آں۔ اور ما اے درستیں اکیڈمی ءِ ممبر آیانی منتوار ایں۔ واجہ شاہ سسائیں سید ءِ شعرے، وشیانی بہار میچیں ساعتو پتو، انگر و آس منی، نفس منی، دیر منی۔ اے واجہ ءَ وقتے کہ ما کسان اتیں، اسکول ءَ وانگ ءَ اتیں تو منا آئی ءَ آٹوگراف ءِ تہا لکھتگ ءُ داتگ ءَ، اور مرچی ہمائی برکت ایں کہ مرچی ما وشنام ایں کہ سید گنج ما، یعنی باز کسانیں مردمے ما، مارا ہرچ ڈیوٹی رستا ما آ کتا وتی ایمانداری ءَ چہ، اور مرچی ما پہر بندیں کہ شمے دیما ما اتکگیں اور شمے باز مہربانی کہ شما مارا لوٹائینتا، خصوصاً آر سی ڈی کلب ءِ سنگتان ءِ ما سک منتوار ایں۔ اے واجہ پیغام ءِ دروت۔ مڑاداریں دیوان ءِ نندوک ءُ گوشداروکاں شالا وش ءُ وشدل بات ئے۔ گڈ چہ دروت ءُ سلام ءَ من شمارا درستاں اے یاتگار ءُ دپتری دیوان ءِ آیگ ءَ مبارک بات پیش کناں۔ شما وتی درستیں دزگٹی یلو داتگ انت ءُ سید گنج ءِ دیمدرائی ءَ بہر زرتگ۔ مہربانیں گوشداروکاں، من پہ بژن گوشاں کہ من چہ وتی یک اناگتیں نادراہی ءِ سوب ءَ اے پلیں دیوان ءَ گوں شما ساڑی بوت نہ کناں۔ امیت کناں کہ من ءَ شما پہل کن ات۔ اگاں من ءَ اے نادراہی ماڑینتیں، من لازم اے دیوان ءَ بہر زرتگ ات۔ گڈسرا من سید ہاشمی اکیڈمی ءِ گوادر ءِ بست ءُ بند کمیٹی ءِ شگر ءُ منت ءَ گراں ءُ آیانی جہداں سلام کناں ءُ امیت کشاں پہ بلوچی زبان ءِ پہریزگ ءُ پہازگ ءَ وتی کوشستاں برجاہ دار انت۔ مروچی منی زرد یک نیمگے من ءَ ملامت کنت ءُ سک بژنیگاں، دومی نیمگ ءَ گوشئے قرارے رستگ، گوشئے قرارے رستگی ءُ اپسوز ءُ ارمانیں گپ اش انت کہ واہگ ءِ پدا ما سید ہاشمی اکیڈمی ءِ گیشتر کمک کت نہ کت۔ زرد ءِ تراگ اش انت کہ گوں سید گنج ءِ شنگ بئیگ ءَ منی ڈولیں دگہ لکانی دل انسترتگ ءُ قرار گپتگ۔ شالا وشدل ءُ شاداں باتاں۔ شمئے کستر عبدالغفور۔